برائے حجت خدا اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم یا قائم آل محمد یا سبخن یا قدوسن یا غفور یا ودود یا سبخن یا قدوسن یا غفور یا ودود یا سبخن یا قدوسن یا غفور یا ودود اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم یا قائم آل محمد۔ دعا ہے مالک اللہ تسا سارے اندر ٹر آیا اپنی بارگاہ اس قبول فرمائے۔ کافی سارے بیٹھے ہو پڑھن والا کوئی بھی ہوئے جدہ دعا منگی بنجے آمین ضرور رکھی کرو۔ وجہ کیڑی ہے تے بار میں آقا دا تخت لگا ہوندا ہے میرے امام مومن کچھ منگے میں عطا کر سکتا۔ دعاواں دی قبولیت دی جگہ ہے مجلس حسین سید ہو کے دعا کرنا دل جتنا نیک حاجات رکھیں دے رسول دے خالی ولی ہوئی دھی تو خالی نہ بنا ہوئی توانیاں دعاواں مستجاب ہوئیں۔ اجازت ہے میں ذکر پاک شروع کرا۔ بڑو صلوات سرکار دی ذات تے صادق آل محمد فرمان ہے جڑا بندہ کھلے دل نال ساری ذات تے درود پڑھے او دے رزق وچ کمی نہیں آندی۔ بلند آواز نال سلوات پڑھو۔ خدا کسی کو جب اوجے کمال دیتا ہے۔ میں تو ایک لمحہ ضائع نہیں کیتا، بہت دور دا سفر کیتا ہے۔ میں لفظ پڑھا ہے خدا کسی کو جب اوجے کمال دیتا ہے۔ دیکھیں میرے والے پاسے اگلی سطر تے با میں تو چاسے نہ چاسے تیرا دل آکسی جو میں بولنا اس لفظ تے میں سیدہ تیرا مہمانہ اوجے کمال دی تشریح کراں بخت دی آخری کڑی اس تو وڈا بخت نہیں نیاز حسین۔ دیکھیں میرے والے پاسے خدا کسی کو جب اوجے کمال دیتا ہے، خدا کسی کو جب اوجے کمال دیتا ہے اسے حسین کی چوکھٹ پہ ڈال دیتا۔ ہاتھ اچے ہاتھ سلامت رہا میں کہیں کمینے دے محتاج نہ ہوں۔ انج نہیں سارے مل کے نوے ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری۔ خدا کسی کو جب اوجے کمال دیتا ہے اسے حسین کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ گھر پر رکھنا ہے منکر تو یا علی کہہ دو یہ وہ عمل ہے جو شجرے کھنگال دیتا ہے۔ ہاتھ سلامت ہو من کسے کمینے دے محتاج نہ من سیدہ دعا پیا کرنا سارے مل کے دوئے ہاتھ بلند کر کے نعرہ یا حیدری۔ بہت سونا بولے ہو میرے ارادہ اس سے ربائی دائی تُسا سونا بولے ہو تو آدھی توجہ نو دیکھ کے دل چاند ہے بی بی پاک سیدہ دی عزت دے تو جملے پڑھ چونا توجہ ہے نا سارے آدھی۔ زمانے دا دستور ہے بندہ گھر آندا ہے ایک دی باہر راوے دو دی باہر راوے ترے دی باہر راوے جڑا گھر وچ آندا ہے بندہ گھر وچ باندا ہے چھوٹی دھی بندے دی ٹردی اس بندے دے کول آندی ہے جڑا دھی تے دید پوندی ہے دھی نو چیندا ہے دھی نو چمدا ہے۔ دیکھ میرے پاس میں تیرا ایک لمحہ ضائع نہیں کیتا، کوئی تعارف نہیں کوئی خطبہ نہیں، میں تیرا ایک لمحہ ضائع نہیں کیتا۔ سونی توجہ کیتی بیٹھے ہیں اس جملے تے جڑے بندے دے دل وچ بی بی پاک سیدہ دی عزت ہے بندہ گھر وچ آندا ہے دھی نو چیندا ہے دھی نو چمدا ہے اے بندے دا دستور نبیاں دا سلطان گھر چاہوے ہاں بی بی پاک سیدہ تدید پووے ہاں بی بی پاک سیدہ نو چاہوے ہاں ہاں نہ لاوے ہاں۔ دیکھیں میرے لئے پاس میں ایک لمحہ تیرا ضائع نہیں کیتا۔ بی بی پاک سیدہ نو چاہوے نہ بی بی پاک سیدہ نو ہاں نہ لاوے نہ بی بی پاک سیدہ نو بوسا دے کے بی بی پاک سیدہ دی خوشبو سنگے نہ۔ ایک بی بی روایت کریں دیئے جنہ میں عمل کئی وار دیٹھ ہے میں نبیان سے سلطان کو پوچھا اے اللہ دا نبی تو ہاں نہ دھی نو چین ہے دھی نو پیار کریں نہ بوسا کریں نہ بوسے تک تہار کوئی کریں دھی دی خوشبو کیوں سنگتا ہے جڑا بندہ مجلس وچ حاضر بیٹھا ہے دھی دی خوشبو کیوں سنگتا ہے۔ نبیان دے سلطان مسکرا کے فرمایا تین کیا دسا ماں میں فاطمہ دی خوشبو دے وچوں جنت دی خوشبو سنگنا۔ جڑے بولنی بات سمجھ انج نہیں نوے ہاتھ بلند کر کے نعرہ حیدری، دوجا نعرہ حیدری، تریجا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، کلے ماں سارے مل کے نعرہ حیدری۔ مالک تیری دعاواں مستجاب فرماوے۔ میں فاطمہ دی خوشبو دے وچوں جنت دی خوشبو سنگدا۔ ایک شاعر نے قلم چایا، شاعر نے جڑا شعر لکھا ہے دیکھے میرے پاس شاعر لکھدا ہے محمد علی حسن و حسین سارے ولی ہیں۔ جڑے بولن عبادت جلدی تے زاکری دا جوڑ نہیں میں اپنے ٹائم وچ مکاونا چاہنا۔ دیکھے میرے پاس محمد علی حسن و حسین سارے ولی ہیں، محمد علی حسن و حسین سارے ولی ہیں، ولایت کی عزت فقط فاطمہ ہے۔
جنہوں کو میرے پچھلے جملے یاد ہیں، نیاز حسین توجہ سے طالبان، ولایت کی عزت فقط فاطمہ ہے، محمد علی حسن و حسین سارے ولی ہیں، ولایت کی عزت فقط فاطمہ ہے، زمانے کی جنت نہ جانے کہاں ہو، محمد کی جنت فقط فاطمہ۔ ہاتھ اچے سارے تائی دا حق ادا کرو، اینج نہیں ہاتھ بلند کر کے نعرہ حیدری، مالک تیری دعاواں مستجاب فرما دے، سوائے غم میں حسین دے کوئی غم نہ آوے۔ عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی، 8 سال ہو گئے مولا مظلوم کربلا دی سنا خانی کریں دے، تے 8 پشتوں تو مولا مظلوم کربلا دا سنا خانا کوشش کی تھی، جڑا ٹائم ملے اسے ٹائم وچ مکیندا۔ بھائی جان دعا پہ کرویندن، سید صفدر حسین شاہ صاحب بیمار ہیں، مالک اللہ شفا کلی عطا فرماوے۔ بہل لفظ مصیب دا آکھنا چاہندا، جڑے بندے حاضر بیٹھے ہو، میں کدی نہیں آکھیا تیری بےغوری ہے، تیری توجہ نہیں، اے ممبر تے میرا ہاتھ ہے، بندہ گھروں ٹردا ہے، دل وچ ایو سوچ کے ٹردا ہے، ونجو کو مکان دیوں جڑی سکے بھی راہ دی لاش چلے، علی دیاں دیاں تیرے تیرا دی ہوئے، سوائے غم میں حسین دے کوئی غم نہ آوی۔ بہو سونا ہا حسین دا پتر علی اکبر، بلا ہوئے جنا ہے کیتے سوائے امام حسین دے غم دے کوئی غم نہ آوی۔ جتنا سونا ہا امت اتنا اوکھلا ہے، کمانا لے عزدار تاریخ دیاں کتاباں چاہ کے دیکھ، مقدمین ذاکری میں پڑھ دیں، تو ماما دیا دھولیاں تو مجلے سونا جان دو، اسے لفظ دیکھ سن جو میں کتنا منٹ ہور پڑھنا ہے، میں منٹن دی گل کیتی ہے، دیکھے میرے لپاسے تاریخ چاہ کے دیکھ، حسین جے کو بھیجے وقت نہیں سدے آئیو، ایک اکبر ہے جے کو کئی دفعہ بھیجے تے کئی دفعہ سدے اس، روان والے عزادار جدا نام ہی دفعہ بھیجے اس نا تے وقت نام ہی دفعہ سدے اس، اکبر پیو دے قدماں تے ہتھ لا کے دے بابا کیا میں جنگ نہیں لڑنی، ناخس بابا کیا میں جنگ نہیں لڑنی، کہنا تا امام اکبر ہون ٹر ون ہون نہ سدے سا، رون والے عزادارو تاریخ چاہ کے دیکھ، حسین جے کو بھیجا وقت نہیں سدیا، میں تیرا ایک لمحہ ذہن نہیں کیتا، حسین دے سونے پتر علی اکبر دی غربت دے ہک وین پڑھنا، رومن والے اللہ دارو یو ایک اکبر جے کو 9 دفعہ بھیجا 9 دفعہ سجا، جدا نامی دفعہ سجا اکبر دے بابا کیا میں جنگ نہیں لڑنی، کہنا دا امام رونا ہے پتر دلان دی داڑی چومی ایس، ترو رو کے کھڑا دے ٹور ون اکبر، او میری نے بویسی میری زندگی دا سرمایا سیدہ دے، آئی موسم تیرے آئیو شادی دی، نیو سیرا سگا نہ دا پایا، رومن علی ادا دارو اکبر دار ہوا ٹوریا، امام نال ٹور پایا، اکبر دا گھوڑا تیز ہویا ہے، مظلوم کربلا تیز ٹورنا شروع کی دایا، رومن علی ادا دارو کیو جیا مقام آیا ہے، کہنا دا امام مو دے بھار جھڑ پایا، کہیں ہائے کی دیا ہر کہیں ڈٹھا ہے، جیوے علمالے ڈٹھا ہے میں کہیں نہیں ڈٹھا، امام دے قدمہ دے ادلا کے ہاتھ جوڑ کے رو کے آدھے، کیوں ٹر دے پتر دی کیڑا بین سنسے، مولا تیری دھیاں تے پردے سلامت رکھے، علی دیاں دھیاں تیرے تے راضی ہوویں نا، قدماں تے ہاتھ لا کے رو رو کے آدا ہے، کیوں ٹر دے پتر دی آیو کڈ دے دا ہے، سڈ مار کے پتا رب لا چا سیدہ دے میرے فضل کو بھیج چا، آیو مات دے پاسے یو سونا پتا رب چا چا، بھائی جان تھوڑی گرے میں میں نانو حسین دے پتر دا لانا سنا، رومن والے عزادارو اکبر میدان چایا ہے، سونی جنگ ودا کریں دا، ایک ظالم سامنے والا ہے، آدھے اکبر آ تو جنگ کریں نا، چلے خیمے نو بھا لگ گئی ہے، حسین دے بلال مڑ کے نیٹھا ہے، ای ظالم پرچھی دوار کیتا ہے، اکبر تو زین چھوٹ گئی ہے، مظلوم کربلا میدان چا
ਇਵੇਂ ਵਾਦਾ ਟੁੱਟਦਾ ਏ ਜਿਵੇਂ ਛੀਆਂ ਮਹੀਨਾ ਦੇ ਬਾਲ ਉੱਚਾ ਵੇਣ ਕਰਕੇ ਵਾਦਾ ਤੇ ਕੈ ਡਿਟਾ ਹੋਵੇ ਉਹ ਮੈਂ ਅਕਬਰ ਕੋ ਮਸਜਦ ਅਕਸਾ ਤੋਂ ਲਾਹਣਾ ਸੈਯਦਾ ਦੇ ਜਨਾ ਲਾਹਣਾ ਜਿਵੇਂ ਉਮਾਤ ਲਹਾਇਆ ਮਹਿਰਾਜ ਤੋਂ ਆ ਪਸਾਦਾ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਅੱਜ ਤੱਕ ਹਾਏ ਨਹੀਂ ਕੀਤੀ ਆ ਰੋਣ ਵਾਲੇ ਅਜ਼ਾਦਾ ਰੁਕੇ ਮੇਰੇ ਹਾਏ ਗਰੀਬ ਕਰਕੇ ਜਣ ਪਾਉਂਦਾ ਹੈ ਯਾ ਅਲੀ ਕਰਕੇ ਉੱਠੀਦਾ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਅਕਬਰ ਜਵਾਬ ਦੇ ਬੁੱਢੜਾ ਪਿਓ ਅਦਾ ਗੁਲੇ ਦਈਆ ਹਰ ਕਈ ਉਹ ਮੰਜ਼ਰ ਡਿਠਾ ਆ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਖੈਮੇ ਦੇ ਦਰ ਤੇ ਆਈਏ ਸਿਰ ਤੋਂ ਚਾਦਰ ਚਲਾਈਏ ਉੱਚਾ ਵੇੜ ਕਰਕੇ ਆਦੇ ਭਾਵੇਂ ਔਖਾ ਲਥਾ ਹਾਇਓ ਬਾਲ ਅਕਬਾਰਾ ਪਿਓ ਰੁੱਲ ਗਈ ਆਈ ਵਿੱਚ ਸਹਾਰਾ ਦੇ ਆਦੇ ਅਕਬਰ ਜਵਾਬ ماشاءاللہ سیدنا زاکر علی بیت عمران شیخ بخاری صاحب آف کوٹ ادو ہن توارے سامنے زاکر علی بیت صاحب رسین قدیری صاحب آف لیا بعد محمد والی محمد بلند تر سلام دوا برے منتقم خون حسین بسم اللہ الرحمن الرحیم اللهم كل وليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقته ونتمتعه فيها طويلا يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين